እዞም لما أنت حزلك زمتصو سلسته ባህርታት ትውንን እንድሕር ደኣ ኮይንካ ዋላ ተባዕልታ ሓዳር ጓል ኣንስተይቲ ትምነየካ ይትረፍ ሲንግል ማለት ሲንግላት ግደፉ ጠብጠቢኻ ትብለን እታ ፍቅረኛ ዘለዋ እታ በዓልታ ሓዳር እውን ኮፈይ ተብለን ዋላ ምሳኻ ሓቢራትካ ናይ ምዃን ዕድል ተዘይሃለዋ ብልባ ግን ከይፎተወት ክትምነየካ ይዝከበር ስለዚ እዞም ባህርታት እዚኣቶም እንታይ እዮም ክሳዕ መወዳእታ ሓቢርኩም ንፅንሑሞ ውሰድዎም በነፃ ኣይኮነን እዛ ቪድዮ ላይክ ብምግባር ሓደሽቲ ተዋንኩም ድማ ቻናሊ ሰብስክራይብ ብምግባር ጀመሩ ላይ ሰናይ ምክትታል ንሕና ደቂ ኣንስትዮ ዝተፈላለየ ዓይነት ናይ ወዲ ታይፕ ወላዳ ሃለወና እምበር ኩላትና ተመሳሳሊ ዝገብረና በቃ ኣብ ወዲ እዚኦም እንድሕር ራኺበሲ ካልእ ምንም ኣይደለን ዘብሉና ዝተወሰኑ ዘመሳሰሉና ነገራት ኣለው እዮም ኣነ ድማ ጓል ኣንስተይቲ ስለዝኾንኩ እዞም ተዘመሳሰሉና ነገራት እንታይ እዮም ዝብል ማለት እዩ لما أنت حزركم متى له قطر حدا عرسة متأممان مس هيمانيتي كلي كخلو كم عرسة متأممان كاسي سواونت زعسولو كون كلو قال نستيتي مرس يعتبلكا كم زعينت ودي كم لطايت دلنيا بعرس استأما من ودي بزوحات سخونو خصبتات يزلو مالت نتاقوالون بفقري حزام فقري يتقليت ألا ويدما فقرن دحرد آرئية قريفات نتخديا يلو يأمنن اتمتنو قال نستيتي يزحز أبزي أحزوني لعلمت أن إيا إلو زحسبا قال نستيتي يلا مخنياتو ننبسو قزيفو إزري مقزاف مالت كاب زلوون عقب زي كونسي كاب تزلوون قولك إلو نتحتي أير أنيو بعرسو زتا أما من ودن دحر دا أخوينو نقوال نستيتي تريد زقابرلو من قدي يفليو اتوم بعرسوم زي تأما من وداتيوم كوبسوح قزين دك أنستيو زبدلو كلا قال نستيتي نافت يلوم تزيت عيمو بقى ناتهم جغنت ناتهم سبئنت زمسكر زي مسلو فقر كركبي لهم زي امنو سلازخونو مالتيو افت نفتنا خودن كلن دق انستيو يطعمون بدحريو اي كافتيا خوينم امو داتا زي تقمت حنت قال انستيتي يحزو اذا كم زعينت بار زلو ود تبعتاي بقال انستيتي تمرص ايكونن مالت اشك تبلو تخليا كنقوم نجر نحدار ወይ ድማ እታ بنفسها بعرسات التأمامن ናይ ህይወት ገደባት ዘለዋ ጓል ኣንስተይቲ ኣይትመርጾን እያ እተን ብዓርሰን ዘይተኣማመና ንነብሰን ቫልዩና ክብሪ ዘይብለን ደቂ ኣንስትዮ እዚኣተን ጥራሕየን እሽና በላ ዝቐርበኦ ብዓርሱ ዝተኣማመን እሞ ድማ ከምዚ ትዕቢት ዘይተሓወሶ ደቂ ኣንስትዮ ዘይንዕቕ ሓደ ግዜ ዓርሰ ምትእምማን እውን ክገዝፍ ከሉ ናብ ትዕቢት ይኸይድ እሞ ንደቂ ኣንስትዮ ምንኣስ ንደቂ ኣንስትዮ ምድሃል ኣድለይቲ ከምዘይኮና ንክስምዐን ምግባር በቃ ከምዚ ሰብኣውነት ዘይብሉ ብጣዕሚ ጨካን ዝኾነ ወዲ ንክኸውን ይገብሩ ዝባህር እዚ ስለዚ ዓርሰ ምትእምማንካ ምስ ከም ሰብኣውነት ኣተሓሒዝካ ትኸይድ ወዲ ተኾይንካ እዚ ነገር እዚ ድማ ጓል ኣንስተይቲ ብስነ ስርዓት ትሪት ክትገበር ዝግባእ ፍቅሪ ክትረክብ ተፈጥሮኣ ፆታኣ ኮይና ንክትነብር ማለት ከምዚ ብተፈጥሮን ጓልነተን ኣኽቢረን ንክኸዳ ዝገብርዎን ዓይነት ደቂ ተባዕትዮ ኣለዉ ልዕሊ መጠን ክሰርሓ እሞ ጀግንነት ከተሰሚዕዎን ሰብኣይ ንክጨንዋ እውን ኣይገብርዎንን ሰነፋት ኮይነን ድማ ከምዚ ናይ ገዛ ሱቂለን ምግብን ክሰርሓ ኣኽዳን ክሓፅባ ልክዕ በቃ ሰራሕተኛ ከም ዘእተው ዓይነት ስምዒት ክሰምዐን እውን ኣይገብርዎንን ተፈጥሮን ዝሃበተን ብትኽክለኛ መንገዲ ኣንስቶም ክግዝኣሎም ዝገብሩ ዓይነት ሰብኡት ኣለውና ከምዞም ሰብኡት እዚኣቶም ክትከውን ተኾይንካ ዓርሰ ምትእምማን ምስ ሰብኣውነት ኣጣቢቕካ ሓቢርካ ትቕፅል ወዲ ክትከውን ኣለካ ከምዚ ዓይነት ወዲ ካብ ልብና ኢና ንብህግ ካልኣይ ድማ ኣብ ናይ ሓሶት ዓለም ዘይነብር ብውቢሉ ድማ ቀጻልነት ዘለዎ ሓደ ዓይነት ባህሪ ዘርኢ ወዲ ብጣዕሚ ኢና ንፈቱ ናሎም ዘመን ጅንጀና ማለት እዩ በቃ ፊልም እዩ ዝመስል ብሓቂ ክገብርዎ ዘይኽእሉ ልዕሊ መጠን እዮም በቃ ዝልፍልፉ ትሎም ዘርእይዎ ወይ ትሎም ዝተዛረብዎ ቃል ከተግብሮ ዘይኽእል ማንም ሰብ ክሓስቦ ዘይኽእል ዓይነት ቃላት ምእታው ብደቂ ተባዕትዮ ተለሚዱ እዩ ንሕና ደቂ ኣንስትዮ ድማ እዚ ነገር ዝደጋጊምና ካብ ምስማዕና ዝተለዓለ ከምዘይ ትግበረ ፀቢቅና ኢና ንፈልጥ ሕዚ ልዕሊ መጠን ቃል ዝኣቱ ዘለዎ ዓቕሚ ውሕድ ቃል ዝኣትወላ ድማ ልዕሊ መጠን ዓይነት ወዲ ኣብዘይ ዓቕሙ በቃ ላዕሊ ዝድይብ ወዲ ተኾይኑ ማለት እዩ ንዕቕ ፅልእ እያ ተብሎ ድማ ሓሳዊ ከም ዝኾነ እያ ንክትኣምን ትግደድ ማለት ዓቕሙ ዘይዛረብ ይምጥነኒ ኢሉ ዝሓስቦ ምስቲ ዓቕሙ ደላዲሉ ዘይኸይድ ምንም ነገር ዘይብሉ ሲ ቀፃሊ በርዝዴኺ መኪና ሰርፕራይዝ ገብረኪ ይብል ከም ዝበለ ክዕድገልኪ ሎሚ ናፀፋዓ ናፀረፋ ገለና ነበረሲ ከም ንግስቲ ተንከባኺበ እፍ ኢለ ዘንብረኪ ይብል ኣልካምሽ እዞም ብቃላት ጥራሕ ፊልም ንምስራሕ ዝተዘጋጀው ወዳት ኣለዉ
اتكخون ايوه كلون إيلوم زمني وزبهقوا هيوت بقالهم يتزاربوا مو أبتتخكلن عالم جن بزاقمات ويبزهلوهم هيوت حقوسات لزي يكونوا يترف تزحال مو هيوت اتزقب بقى نور زخونا نجار قواخ قبلو زي خلو اتلعلمت ان زي الجهار بزلو عقم الزنبر أبكندك ألات بتكبار كاري كل نجار تكبارا ويجيرو كمسكر زدلي عينو تودي ازود زينا كابل بنا نفتو قال نجار خقبر تخوينو كاست عبيتن أسي يزبلكم ولا تازنا أست نجار كي تزعربا هندبت كقبرها خلو لبنا بطعميز حقوس تاكم مقبارت زبل زلوخو بسرو مقبار قدفو مو أتازق قللت هندبتكوا يفكرك يتبل صحفتي أبزي حسبت له ساعات نتب كتب لله خلا ويكصحف الله خلو بزخونه منقدي دك أنشتيو لبنا بطعميز حقوس زي قمت ودينا نفتو كاو دما تزرع بهاري أتصالنت زلو اندحر دا خوينو زي كاير زي اللواوت وترو كابتات فلت أوان جميرو تمساسا لزخونه بهاري زرع ود اندحر دا خوينو ناي كلاتنا دك أنشتيو حلميو دك أنشتيو تلي كان أب كومنت مسكرالي اندحر زي هاللي كان دما كومنت تزيد صحيفا من الوقت دما نتفلتوا قال نستي تحتت وسيلكم كم زعين تودت فتوى قلب الوامو وزدا حلمي قالك تبلكا ناي كلها ندك أنشتيو بهقي أزيم نموداتا نتبي قصرا حدا دما كلها ندك أنشتيو نبهقو نفتو تزخون الليلنا نمنيو دحننت كسمعنا زقبر سب بقبيل دما زاد متصنا سب دحننت كسمعنا زقبر سب مالت وشتنا زي التراتر بقى مسؤول تنابيرس زز عينت أقم كفترة الليو وشتي أي عرفن كم عينت خبيت خوانه هوتي كنبر قال لا زيت التراتر اللي عينت ود مالتيو إذا مالت حلفنا تسمعوا completely بايزوي أودك تفكروا خلهم بعلهم ونتمسكروا ونجاريو نتاقوال نستيتي تنكواخيكم كتنبروا وايخم تداليو يهاليهم أيهاليهم بزي قدس بقى أصوتاو بحري خمسي كمز provide مقباري حقي منكب خاب ناقنزب منج مخوان نتاقوال نستيتي لك أخم قوالكم ويتسسعوا له فترات كم زخانتنا تسمعكم يزخيل نزيو مبزحتكم فقرك حزاكم خلوسي عينكم عوري بالمو نتا تفكركم يكون نتا زي تفكركم بجنزبكم كتسنحوات تداليو بقى ورح جنزب التلقو خلان دلاين عينت ويبتو تعدقلن كمز عينت سمعت سلازي سمعكم قال نستيتون كمز عينت ودي اندحر دا رخيبا دس يزبلا لمتصيلا نتفتروا نصوتا امسيلا كي لفعت مالت كي دخمت كي حجزت يكوني جن لعلا عما كي لفعتن كي دخمتن وشت السلام خوينو كم برازق العينت ودي ترخيبا هيوتا تهواخ زي بلو هقبر الله زخل بفلاي دما كمز بجنزب قداي وشت أرجعيلو كنبر زقبر عينت ودي اندحر دا خوينو عرفتي السمعة حزب زنت بزي تسرح زي تسرح جنزب تفتو وي بعلا تسرح عينت نتوي حنان كنوقع قال نسيتي إيفن ناسرحت يزبلكم مبورحي بزح عينت سيقمت جنزب ولا ناتوت تودي لعلت نسات تأتوا جنزب تزأتو دس يزبلا نتاحت قل وريدان أيكونت انتتأمت نعقبنا رأيتيا كل جزي ود تبعتي تمرد عي تسرحن وي جنزب كأتدلي قالي لك موجودكم دلي زي خوانسي بتشا ناسرحتون زرو حلف نتوسيدو كم برازق الكي تجرانقات ناتا جنزب كم بونس قوينو منبريكم نكخون ينبرسي كم وانا قوم نجر سرت عطقات تلفع ولا نسيت خدكون أي تبهجن نازي مبزحتي عندك أنستو جنزب زلوا عرسو زخبر مكينة زحز جزاز منام كخون كله تودي كلها تندك أنستو بزرو إذا عسلا بفلاتهم بزي فلات وشت أنز داليو نجر إزيو بقى بسلام كم برازق الكي تهوخت كي قودلا أقبيتو كم برازق زخ الودي أب مدلعين كل جزي أب حد ودي تتساميدان الترخبوان مسؤول ما كسام عزخل كسام عنا زخ الودي بتعمينا نفتو مسمع قبلكم خلخو سيلكا تزاربو قالاتنا بإذنو مئتاو زي كونسي كابلبو بسمعيتو زردانا زبل حماما زحمو حقوسا زحقوسو وشتا كي تزاربت وي كمزم توسنك قالاتها وزقاسي ناي لباك تنتينو كرد ألا زخل عينت ودن تراخيبا دسي زبلا اتود ما تشد كون كلو يبايزو يزي نجر زفتر زباسل أمورو كونن كلو ود تبعتاي نزا متصامدو لكا خمبو يزخونا ولادو كتمتصو خلا حدا بوسي تقودي كتمتص خلا هيلو يسمع قداتهم قداتو صبو ነገር ረከባ ክትመጽእ خلا ድማ ሕጉስ ኢሉ ይዝቀርባ ከምዚ ዓይነት ወዲያ ትደሊ እዞም ባህርታት እዚኣቶም እንተወኒንካ ማለት እዩ ዝደለኻየ ዓይነት ጓል ኣንስተይቲ ካትረክብ ግን ንጾም ሓቢሮም ከቕጽሉ ዘለዎም ዝተፈላለዩ ነገራት ክልው ይኽእሉ እዮም ንሕና ደቂ ኣንስትዮ መብዛሕትኤና ግን እዞም ሰለስተ ባህርታት እዚኣቶም ዝወነነ ወዲ በቃ ዓለምና እዩ ድሌትና እዩ ከምዚ ዓይነት ወዲ ኢና ንብክ
ኩለና ደቂ ኣንስትዮ ልብና ከይተጎድአ ህይወት ከየገደደትና ከይፈተነትና ገና ህፃውንቲ ከለና ማለት ህፃውንቲ ክብለኩም ኣብቲ ናይ ፍቅራዊ ርክብ እንጅምረሉ ዕድመ ክንበፅሕ ከለና እስቲ ትምነዮ ወዲ ተዛረቢ ተንበሃል ማለት እዩ ከም ዝበለ ኢልና ንዝርዝሮም ነገራት ኣለዉ ካብቶም ዝርዝራት ውሽጢ እዞም ሰለስተ ዘይተርፉ እዮም ኣብ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ልበን እዚ ምርጫታት ዘሎ ስለዚ እዞም ባህርታት እዚኣቶም ክትውንን ፈትን ናይ ግድን ኣይኮነን ልዕሊ መጠን ሃፍታም ክትከውን ናይ ግድን ኣይኮነን ምልኩዕ ክትከውን በቃ ንኩሉ ሰብ ፅባቐ ከለካ ናይ ግድን ኣይኮነን ብሓላፍነት ዝስምዓካ ተኮይንካ ክትሰምዓ ትኽእል ወዲ ተኮይንካ ሰብኣውነት ዘለካ ትርህረላ ዓይነት ወዲ እንድሕር ደኣ ኮይንካ እዚኣቶም ባዕሎም ልቢ ደቂ ኣንስትዮ ጣብ ዘብሉ ባህርታት እዮም ፈቲሖምዎም ከም ትኾኑ ተስፋ ይገብር እትቡና ሓሳብ ተሊኩም ማለት ጽቡቕን ሕማቕን ትድግፍዎን ትነቕፍዎን ሓሳብ ተሊኩም ሕማቓት ቃላት ከይትጠቕምኩም ብፍቕሪ ብትሕትና ኣብ ኮሜንት ሴክሽን ኣስፍሩለይ ኣነ እውን ክእረመልኩም እየ ወይ ጽቡቕ ሓሳብ ተኮይኑ እውን ሓቢርና ክንቅፅል ኢና ኣብ ቀጻሊ ካልእ ሓሳብ ሒዘልኩም ክመጽእ ንለመብቅዕ ኣለኹ ሰላም